ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل، 5-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدا سۆزلىسەك، مەسىلەن، ئاساسلىقى بۈگۈن جۇڭگو توغرىسىدا سۆزلەيلى، ۋەتەنداش. بۈگۈن چەت ئەللەردىكى ئوبزورچى سەي شىڭكۈن شۇنداق دېدى، شۇنداق سوئال قويدى. مەسىلەن، جاڭ يۈشا دەيمىز، بۇ كىم؟ جاڭ يۈشا دېگەن بۇ ئادەم شى جىنپىڭغا ۋەكىللىك قىلامدۇ؟ شى جىنپىڭنىڭ مۇرىدىمۇ؟ ياكى ئىشەنچلىك ئادەممۇ؟ ياكى ئارمىيە ئىچىدىكى پاكىز ئەمەلدارمۇ؟ زادى كىم تەرەپ، بۇنىڭ كۆز قارىشى نېمە، نېمە ئىش قىلىدۇ؟ ياكى ھازىرقى زامان، ھازىرقى جاھان ۋەزىيىتىنىڭ بېسىمى ئاستىدا شۇنداق ئىش قىلىشقا مەجبۇر بولۇۋاتامدۇ؟ بۇ سوئالمۇ جايىدا قويۇلغان سوئال. بىز باشتىن ئاخىر ۋەتەنداشلارغا نېمە دەپ كېلىۋاتىمىز؟ خىتاي. ھەممىسى خىتاي. بىز ھازىر سەي شىڭكۈننىڭ مۇشۇ ئوبزورغا ئاساسەن شۇنداق باھا بېرەيلى، ۋەتەنداش. بۇ يەردە دۇڭ جىن كىم، دۆلەت مۇداپىئەسى، ۋاڭ يى كىم، تاشقى ئىشلار مىنىستىرى، شى جىنپىڭ كىم، پارتىيەنىڭ سېكرېتارى، خۇ جىنتاۋ كىم، تۈنۈگۈنكى پارتىيە سېكرېتارى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشسىڭىز بىر مال. بىر گۇرۇپپا كىشىلەر، يەنى جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىدا ئىشلىگەن ۋە ئىشلەۋاتقان بىر گۇرۇپپا كىشىلەر. بۇلارنىڭ ۋەكىللىك قىلىدىغىنى جۇڭگو كومپارتىيەسى، ۋەتەنداش. ئۇلارنىڭ تارتىشىدىغان مەنپەئەتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەنپەئەتى، ۋەتەنداش. مۇشۇ يەردە توختىدۇقما؟ مۇشۇ يەردە توختىدۇق. شۇڭا بۇنىڭ ئىچىدە كىم ياخشى، كىم يامان دەپ سىز بىز باھا بېرىپ ئولتۇرمايمىز، ۋەتەندىشىم. نېمە قىلىمىز؟ نېمە دەپ مۇئامىلە قىلىمىز؟ بۈگۈن جاھاننىڭ ۋەزىيىتى سېنى قىستاپ شۇ يەرگە ئېلىپ كىرىپتۇ. سېنىڭ ئىچكى ئىشىڭدا، ئىچكى قىسمىڭدا نېمە ئىشلار بولۇۋاتىدۇ؟ بىز شۇنى ئېلىپ ۋەتەنداشلارغا تاپشۇرۇۋاتىمىز، ۋەتەنداش. بۇ كۈرەش مۇقەررەردۇر. ئۇنىڭ ئارمىيەسى ئىچىدە، ئۇنىڭ پارتىيەسى ئىچىدە، ئۇنىڭ مەركىزىي ھۆكۈمىتىدە مۇشۇنداق پارتلاش خاراكتېرلىك ئېلىشىش، توقۇنۇش ۋە بىر-بىرىنى چەتكە قېقىش، بىر-بىرىنى ئەدەپلەش. بۇ مۇقەررەر. بۈگۈنكى دۇنيا ۋە غەرب دۇنياسىنىڭ جۇڭگوغا سېلىۋاتقان بېسىمى، ئېلىپ كېلىۋاتقان بېسىم ئاستىدا بۇ ھۆكۈمەت ياكى بۇ مەركىزىي كومىتېت، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ ئەھۋالى مۇقەررەر، ۋەتەنداش. بىز مانا ئومۇمىي جەھەتتىن مۇشۇنداق باھالايمىز. بىز مۇشۇ مۇقەررەرلىك ئىچىدە بىز ئاندىن جۇڭگو خەلقى دېگەن ئاتالمىش جۇڭگو خەلقىگە ۋە تىبەتتەك، ئۇيغۇردەك خەلقلەرگىچۇ بۇ ئارىلىقتا شۇلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن بىر يول، بىر يورۇقلۇق، بىر تاڭ نۇرىنىڭ قايسى تەرەپتىن قانداق يېتىپ كېلىشىنى خىتاينىڭ ئىچكى مالىمانچىلىقىدا بىر، بىز شۇنى كۈتىمىز، ۋەتەنداش. شۇنىڭغا باھا بېرىمىز. بۈگۈن شاۋلىن مالىيەسى نېمە دېدى؟ يېڭىلىق ھېسابىدا ئىككى نەرسىنى ئوتتۇرىغا قويدى. بىرىنچى، ھازىر بېيجىڭدا جىددىي ھالەت ئېلان قىلىندى. ئىككىنچى، پارتىيەنىڭ يۇقىرى قاتلام ئەمەلدارلىرى ھەممىسى يېنىدا قورال ساقلايدىغان بولدى، دېدى. شۇنداقمۇ؟ ئۇنداقتا ئۈچىنچىسى، ھازىر شى جىنپىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىندا ھوقۇق تاپشۇرۇشنى رەت قىلدى، دېدى. بەلكى بۇنىڭ كۆز قاراشلىرى مۇتلەقتۇر ۋە ياكى ھازىرقى ئەھۋالدۇر. قەتئىينەزەر، مۇشۇنداق مۇئامىلە قىلايلى. مەسىلەن، شى جىنپىڭ ئەمەلدارلىرى ياكى شى جىنپىڭ تەرەپتە يېنىدا قورال ساقلاشقا رۇخسەت قىلىدىغان كىم بار، رۇخسەت قىلمايدىغان كىم بار؟ مەسىلەن، بۇلارغا تەھدىت قەيەردىن كېلىۋاتىدۇ؟ بۇلار ئىنتايىن مۇرەككەپ ئىشلار، ۋەتەنداش. ئىنتايىن مۇرەككەپ ئىشلار. ئاندىن ئېيتىمىزكى، بۇ يەردە ھازىر سەيچى دېگەن مەركىزىي ھۆكۈمەتنىڭ ئادىمى ۋە مەركىزىي ھۆكۈمەت ئىشخانىسىنىڭ ئادىمى يىراقلاشتى شى جىنپىڭدىن. ۋاڭ يى دېگەن تاشقى ئىشلار مىنىستىرى يىراقلاشتى شى جىنپىڭدىن. دېمەك، بۇلار ھەممىسى تۆتىنچى ئومۇمىي يىغىنغا قاراپ تۇرۇۋاتىدۇ، شۇنىڭغا تەييارلىق قىلىۋاتىدۇ. بۈگۈن شاۋلىن مالىيەسىدە ھوقۇق تاپشۇرۇشنى رەت قىلدى، دېدى. ئاندىن باشقا پىكىرلەر يېتىپ كەلدى. بۇنداق ئەھۋالدىلا جۇڭنەنخەيدە، جۇڭگو مەركىزىي كومىتېتىدا ۋە ياكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ، جۇڭگو ئارمىيەسىنىڭ ئىچىدە ئىككىنچى بىر خىل ۋاسىتىنى تاللاشقا توغرا كېلەمدۇ؟ زورلاش كۈچىنى ئىشلىتىشكە توغرا كېلەمدۇ؟ بۇنى كىم قىلىدۇ؟ جاڭ يۈشياڭمۇ ياكى باشقا ئادەممۇ بىلگىلى بولمايدۇ. ھازىر خې بېيدۇڭ دېگەن گېنېرال توغرىسىدا يېتىپ كەلگەن خەۋەرلەرنى سىزگە يەتكۈزدۇقمۇ قانداق؟ ئۇ كىشى ھازىر 301-دوختۇرخانىدا ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى. بىر قېتىم سۆزلىدۇققۇ سىلەرگە. ھازىر بۇ خې بېيدۇڭ دېگەن شى جىنپىڭنىڭ ئادىمىمۇ ياكى كىمنىڭ ئادىمى؟ ئۇ خىيانەتچىلىك بىلەن ئۆزىنى ئۆلتۈرۈۋالدىمۇ ياكى سىياسىي بېسىم بىلەن؟ بۇنىڭ تەرىپى ئېنىق ئەمەس، ۋەتەنداش. مۇشۇنداق كېلىۋاتىدۇ دەيلى. ئەمدى ھازىر بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان، تۈنۈگۈن سۆزلىگىنىمىزنىڭ يەنە بىر قىسمى، شۇنداق سوئال قويايلى. تۈنۈگۈن ئەڭ زور بىر گەپ ئوتتۇرىغا چىقتى. ئۇ زور گەپ نېمە؟ چىن پوكۇڭ نېمە دېدى؟ بۈگۈن رەئىس شى جىنپىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىندا سىياسىي سەھنىدىن چۈشىدۇ دېگەن سۆز پۈتۈن مەملىكەت تور بەتلىرىگە قويۇپ بېرىلدى دەيدۇ. مانا بۇ كۈچ. بۇ ھەم ئارمىيەنىڭ كۈچى، بۇ ھەم پارتىيەنىڭ كۈچى، ھەم جۇڭگودىكى جامائەت پىكرىنىڭ كۈچى. مېنىڭ ئارمىيەنىڭ كۈچى دېگىنىم مۇشۇ جامائەت پىكرىگە باقىدۇ. مۇشۇ جامائەت پىكرىگە دىققەت قىلىدۇ. پارتىيەنىڭ كۈچى دېگىنىم مۇشۇ جامائەت پىكرىگە بويسۇنىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا ئەگەر جۇڭگو جەمئىيىتى پارتلاش خاراكتېرلىك بىر قوزغىلاڭغا، پارتلاش خاراكتېرلىك بىر نامايىشقا پىشىپ يېتىلىپ، شۇ دەقىقىگە يېتىپ كەلگەندە، مەركىزىي ھۆكۈمەت شى جىنپىڭ ئىستېپا بېرىدۇ دېگەن گەپنى جەمئىيەتكە چىقىرىپ، بىرىنچىسى قوزغىلاڭدىن ساقلىنىپ قېلىش، توپىلاڭدىن ساقلىنىپ قېلىش ۋە جۇڭگو خەلقىنىڭ كۆتۈرۈلۈپ، قوزغىلاڭ كۆتۈرۈپ، ھاكىمىيەتنى ئاغدۇرۇۋېتىشتىن ساقلىنىپ قېلىش. بىز تۈنۈگۈن قۇل تەبىئەتلىك مىللەت بۇ، بۇنىڭدىن ئىنقىلاب چىقمايدۇ دېدۇق، ۋەتەندىشىم. ئەگەر جېنىغا كەلسە، مەسىلەن، قورساق ئاچقاندا، ھازىر جۇڭگونىڭ ۋەزىيىتى شۇ، قورساق ئېچىش، ئىشسىزلىق، ئىقتىسادنىڭ قېپىدىن چىقىشى، تەرەققىياتنىڭ توختىشى، ھازىر ھەر بىر ئادەمنىڭ يەيدىغان بىر كاپام تامىقى مەسىلىسى بولۇپ قالغاندا، ئەنە جەمئىيەت كۆتۈرۈلمەيدۇ دېگىلى بولمايدۇ. مۇشۇنداق ۋاقىتتا كۆتۈرۈلسە، جەمئىيەت شۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن رەئىس شى جىنپىڭ ئىستېپا بېرىدۇ دېگەن گەپ جەمئىيەتكە چىققان ئىكەن. ئەمدى رەئىس شى جىنپىڭنىڭ ھەر قانداق كۈچى، ھەتتا ئەسكىرىي كۈچىمۇ رول ئوينىمايدۇ، مەمۇرىي كۈچىمۇ رول ئوينىمايدۇ، ئۇنىڭغا ياردەم-پاردەم بىر يەردىنمۇ كەلمەيدۇ. جامائەت پىكرى مۇشۇ دەرىجىگە يەتكەندە، دېمەك، جۇڭگو كومپارتىيەسى سېكرېتارى شى جىنپىڭنىڭ ھالى كۈنى نە بولغاي؟ دەپ سوئال قويسىز، بۇنى تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئېلىشىدۇ دېگەندىمۇ، ئۇنىڭ ئېلىشىدىغان كۈچى بولمايدۇ، ۋەتەنداش. ئەمدى خۇ جىنتاۋنىڭ ئۈچ ئېغىز سۆزىنى ئېيتتۇق. باشتا نېمە دېدۇق؟ مۇستەبىت دېدى. بىز ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىشنىڭ مېۋىلىرىنى ساقلاپ قالىمىز دېدى. شەخسكە چوقۇنۇش دېدى. مۇشۇ گەپلەرنى ئېغىزغا ئالدى. كۆپى كومپارتىيەنىڭ تەكرار سۆزى بولسىمۇ، لېكىن بۇنىڭ ئىچىدە مۇستەبىت دېگەن گەپ ئۇنداق تەكرار كۈچى ئەمەس دېدۇق تۈنۈگۈن. ئاندىن ئىككىنچى ئەھۋالدا مەسىلەن ئالايلى. ھازىر جەمئىيەت، چىن پوكۇڭ شۇنداق دېدى، جەمئىيەت، جامائەت پىكرى شۇنداق تەييارلاندى دېدى. جامائەت پىكرى قويۇۋېتىلدى، تەختتىن چۈشىدۇ، سەھنىدىن چۈشىدۇ دېيىلدى. ئەمدىلىك ئىككىنچى گېپىمىز نېمە؟ تۈنۈگۈن بىر ئېيتتۇق، بۈگۈن يەنە تەكرارلايمىز. بۈگۈن بۇ قايتا تەكرارلىنىپ تور بېتىگە يېتىپ كەلدى. قىسقا خەۋەر، بىر جۈملىلىك ئابزاس. جىددىي خەۋەر. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغان ئىشنى ئاللىقاچان قوبۇل قىلدى. تەيۋەن بىلەن ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغان ئىشنى جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان قوبۇل قىلدى. دۆلەت ئىچىدە بۇ توغرىدا جامائەت پىكىر تەييارلاشقا باشلىدى. تامام. لابۇرنىس 5-ئاينىڭ 25-كۈنى ئەتىگەن سائەت 7دىن 9 مىنۇت ئۆتكەندە. تۈنۈگۈن بىر ئېلىندى. تۈنۈگۈن بىر سۆزلىدۇق بۇ خەۋەرنى سىلەرگە. ئىككى جامائەت پىكرى. بىرى، كومپارتىيە توغرىسىدىكى جامائەت پىكرى، سېكرېتارنىڭ تەختتىن چۈشىدىغانلىقى. ئىككىنچىسى، تەيۋەن بىلەن ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغان بۇ ئىشنى جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكى قوبۇل قىلدى. شۇڭا ھازىر جەمئىيەتتە بۇ توغرىدا جامائەت پىكىر توپلاش قويۇپ بېرىلدى، دېدى. ئىككى ئىش، ۋەتەنداش. مەركەزلەشتۈرۈڭ. سېكرېتار شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ. جامائەت پىكىر تەييارلاشقا جەمئىيەتكە قويۇپ بېرىلدى. ئىككىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. جامائەت پىكىر توپلاشقا جەمئىيەتكە قويۇپ بېرىلدى. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ ئەمدى كېلەيلى. بۇ يىل 4-ئايدىن باشلاپ، مەن بايقىغان چاغ شۇ، 4-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ، شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇيغۇرچە ئاڭلىتىش پروگراممىسى. ئۇنىڭغا قويۇلغان خەۋەر ئىسمى نېمە دەيدۇ دېسىڭىز، ئۇيغۇر تۇدەي دەپتۇ، رەھمەت دەپ قويايمۇ يا؟ ھازىر شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسى ئۇيغۇر تۇدەي، ئىنگلىزچە شۇنداق قاپتۇ. جىجاۋ، خىتايچە جىجاۋ دەپتۇ. ئاشۇنداق قاپتۇ. 4-ئاينىڭ 20-كۈنى بىرىنچى بەتتە ئاچقىنىمدا، شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسى ئۇيغۇر تۇدەي دەپ خەۋەر بېرىشكە باشلىدى. خەۋەر بېرىشكە باشلىدى. بۇ ئېھتىمال جۇڭگولۇقنىڭ نەزىرىدە، ۋەتەنداش. يا جۇڭگو ھۆكۈمرانلىرىنىڭ، مۇستەملىكىچىلەرنىڭ نەزىرىدە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش ئۈچۈن قىلىنىۋاتقان تەييارلىق. بىر نۇقتىدا شۇنداق تەييارلىق قىلىش، ئىككىنچى نۇقتىدا جامائەت پىكىر تەييارلاش. يۇقىرى نېمە دېدۇق؟ تەيۋەن مەسىلىسى جەمئىيەتكە تاپشۇرۇلدى، جامائەت پىكرى تەييارلاشقا. سېكرېتارنىڭ تەختتىن چۈشىدىغانلىقى جەمئىيەتكە تاپشۇرۇلدى، جامائەت پىكرى تەييارلاشقا. ئەمدىلىكتە شىنجاڭ تېلېۋىزىيەسىنىڭ ئۇيغۇر تۇدەي، يەنى مەدەنىيەت خەۋەرلىرى، ئۇيغۇر مەدەنىيەت خەۋەرلىرى نامىدا، ئۇيغۇر مەدەنىيەت سەنئەت بايرىمى نامىدا جەمئىيەتكە قويۇپ بېرىلدى. بۇ ھەم ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇرىستان توغرىسىدا، ئۇيغۇرنىڭ ھازىرقى ئەھۋالى توغرىسىدا جامائەت پىكرى توپلاشنىڭ ئىككىنچى خىل ياكى ئۈچىنچى خىل بىر شەكلىمۇ قانداق، ۋەتەنداش؟ مەسىلەن، ئالايلى، 5-ئاينىڭ 12-كۈنى ئاق تاشلىق كىتاب. 5-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ جەنۋە سۆھبىتى. جەنۋە سۆھبىتىدە ئوتتۇرىغا قويۇلغان مەسىلىلەر تەيۋەن مەسىلىسى مۇقەررەر. ئىككىنچىسى، جەنۋە سۆھبىتىدە ئوتتۇرىغا قويۇلغان تۈپكى مەسىلىسى ئىنتېرنېت تاملىرىنى ئۆرۈۋېتىش. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يەنە تەكىتلىگەنلىكى تۈنۈگۈن شاۋلىن مالىيەسىدە يەنە بىر قېتىم تەكرارلاندى، سىلەرگە يەتكۈزدۇق. ئىنتېرنېتنى قويۇۋېتىش، ئىنتېرنېت تاملىرىنى سۆكۈۋېتىش، مۇشۇ مەسىلىلەر جەنۋەدە قارالدى. شۇنىڭدىن كېيىن ئۈرۈمچىدە ئاق تاشلىق كىتاب 5-ئاينىڭ 12-كۈنىدىن باشلاپ ئۇيغۇر مەدەنىيەت خەۋەرلىرى ھازىرغىچە كەينى-كەينىدىن ھەر ئىككى كۈندە بىر قېتىم قويۇپ بېرىلىۋاتىدۇ. خىلمۇ خىل سۆزلىنىۋاتىدۇ. سانائەت تارماقلىرى تونۇشتۇرۇلۇۋاتىدۇ. ئىشلەپچىقىرىش ئورۇنلىرى تونۇشتۇرۇلۇۋاتىدۇ. تۈنۈگۈنكى كۆرۈشۈشىسىز ھازىر شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسى ئۇيغۇر تىلىدىكى مەدەنىيەت خەۋەرلىرىدە ھازىر تەكلىماكان ۋە باشقا چۆللۈك ۋە داۋانچىڭدىكى شامال ئېغىزلىرىدا قۇرۇلغان شامال ئېلېكتر ئىستانسىسى، كۈن تاختا ئېلېكتر ئىستانسىسى. شۇنداق دېدى تۈنۈگۈنكى خەۋەردە پۈتۈن مەملىكەت، خىتاينىڭ پۈتۈن مەملىكىتىنى ئېلېكتر كۈچى بىلەن تەمىنلەيدۇ. قوشۇمچە قىلىڭ، پاختا ئىشلەپچىقىرىش، ئۇيغۇرىستاندا ئىشلەپچىقىرىلغان پاختا 80% دۇنيا بازىرىنى ئىگىلىگەن پاختا، خىتاي نامىدا ئىگىلىگەن پاختا. بىزمۇ ئىككىنى ئالايلى، توك ئېنېرگىيە، ئېلېكتر ياكى كۈن تاختا، بۇنى ئالايلى. ئاندىن باشقا نېفىت، گازلار كونىراپ كەتكەن بولسىمۇ، ئۇ پۇل تاپىدىغان، دوللار تاپىدىغان بۇ ساھەنىمۇ ئېغىزغا ئالايلى. قارىسىڭىز، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۈتۈن مەملىكىتىنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى بېقىۋاتىدۇ دېگەن گەپ. بۇ مەدەنىيەت خەۋەرلىرىدە كۆرسىتىلگەن زاۋۇتلار، فابرىكىلار، ئىش ئورۇنلىرى. بۇ يەردە پەقەتلا باشلىق خىتاي كۆرسىتىلىدۇ. جاڭ دەيدۇ، تاڭ دەيدۇ، كې دەيدۇ، ۋاڭ دەيدۇ، مۇشۇلار كۆرسىتىلىدۇ. لېكىن بۇ زاۋۇتلاردا ئىشلەۋاتقان قۇل قىلىنغان ئۇيغۇر دېدەكلەر. بۇلارنىڭ دىدارى يوق. ئانچە-مۇنچە چىقىپ قالىدۇ. قول ماشىنىسى، كىيىم تىكىۋاتقانلار ياكى پاختىكارلىقتا پاختا تېرىۋاتقانلار ئانچە-مۇنچە چىقىپ قالىدۇ. مۇشۇ ئەھۋالدا ھازىر يىغىپ ئېيتساق، جۇڭگو كومپارتىيەسى مەيلىسە 70 يىلنى خاتىرىلەش، ئاپتونوم رايون قۇرۇلغانلىقىنىڭ 75 يىللىقىنى خاتىرىلەش، 70 يىللىقىنى خاتىرىلەش، قانداق خاتىرىلىشىڭدىن قەتئىينەزەر، بۇنىڭ ئىككىنچى خىل مەزمۇنى شەكلى جامائەت پىكرى تەييارلاش. جامائەت پىكرى تەييارلاش ۋەتەندە. نېمىگە؟ مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسى نېمىگە تەييارلىق قىلىۋاتىدۇ، نېمىگە جامائەت پىكرى تەييارلايدۇ؟ باشتا ئېيتتۇق، ھازىر بېيجىڭ جىددىي ھالەت دېدۇق. باشتا ئېيتتۇق، رەئىس شى جىنپىڭ ھازىر تۆتىنچى ئومۇمىي يىغىندا قارشىلىق كۆرسىتىدۇ، تەختتىن چۈشمەيدۇ دېدۇق. مۇشۇلارنىڭ ھەممىسى يىغىپ كەلسىڭىز، جۇڭگو جەمئىيىتى قايسى دەۋرگە كىرىپ كەلدى؟ خوش، ئۇنداقتا ھازىر ئاتالمىش شىنجاڭ ئاپتونوم رايونىنىڭ گۇبېرناتورى ما شىڭرۇي ئەپەندى، سىز نېمىگە تەييارلىق قىلىۋاتىسىز؟ مەسىلەن، خۇ جىنتاۋ دېدى، بىز پارتىيەنى قوغداش ئۈچۈن ئىچكى ئۇرۇش قىلىشنى يانمايمىز دېدى. مۇشۇ ئىچكى ئۇرۇشتا ما شياڭرۇي ئەپەندى، سىزنىڭ مەيدانىڭىز قانداق بولدى؟ قەيەردە تۇرىسىز؟ چۈنكى بۇ يەردە بىر قائىدە، مەنتىقىي قائىدە، خىتاينىڭ گومىنداڭ دەۋرىدىن، شېڭ شىسەي دەۋرىدىن ھازىرغىچە قائىدە. ئىچكىرى خىتايدا قانداق ئۆزگىرىش بولسا، بۇنىڭ ئىپادىسى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئاۋۋال ئىنكاس تاپىدۇ. ئاۋۋال ئۇيغۇرىستاندىن ئىنكاس چىقىدۇ ئوتتۇرىغا. مەسىلەن، ئىككى قېتىملىق مۇستەملىكە ئۇرۇشى، خىتايغا قارشى ئېلىپ بېرىلغان مۇستەملىكە ئۇرۇشى. ھەممىسى ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن. مۇشۇنداق ۋەزىيەتتە ما شياڭرۇي، سىز نېمىگە دىققەت قىلىۋاتىسىز؟ مەسىلەن، نېمىگە تەييارلىق قىلىۋاتىسىز؟ ھۆججەتلەر بېرىپ بولدى. جۇڭنەنخەينىڭ خىزمەت ئىستېپالىرى توغرىسىدىكى ھۆججەتلەر قولىڭىزغا بېرىپ بولدى. سىز قايسى ۋەزىيەتتە؟ ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا باغلىق ياكى باغلىق بولمىغان بىر ئەھۋالدا شىنجاڭ توغرىسىدا جامائەت پىكرى پەيدا قىلىشنىڭ سەۋەبى نېمە؟ ئۇيغۇرلار توغرىسىدا جامائەت پىكرى تەييارلاشنىڭ سەۋەبى نېمە، ما شياڭرۇي ئەپەندى؟ كۆرەيلى ئەمدى. قىسقا خەۋەرلەر شەكلىدە مانا ئاڭلىۋېتىڭلار، ۋەتەندىشىم. نېمە دەيدۇ؟ شى جىنپىڭ ئىچكى ئۇرۇشقا تەييارلاندى. سىياسىي سەھنىدىن چۈشۈشنى رەت قىلدى. شاۋلىن مالىيەسى. نېمىگە تايىنىپ رەت قىلدى؟ قايسى كۈچ بىلەن رەت قىلدى، ۋەتەنداش؟ مەسىلەن، باشتا ئېيتتۇق، ئۇنى قويۇپ بەردى، جەمئىيەتكە چىقىرىۋەتتى، تەختتىن چۈشىدۇ دېدى. ھازىر جۇڭگو جەمئىيىتىدە شى جىنپىڭ توغرىسىدا جامائەت پىكىر تەييارلىنىپ بولدى. ئۇ يەنە نېمىگە تايىنىپ ئىچكى ئۇرۇش قىلىدۇ؟ قايسى كۈچ بىلەن ئىچكى ئۇرۇش قىلىدۇ؟ قىزىق گەپ، ۋەتەنداش. خەۋەرلەردىكى قالايمىقانلىق، خەۋەرلەرنىڭ زىددىيەتلىك تەرىپى جۇڭنەنخەيدە يۈز بېرىۋاتقان ئۆزگىرىشنىڭ كۈندە بىر شەكىلدە، تۈنۈگۈن ئۇ شەكىلدە ئوتتۇرىغا چىقسا، بۈگۈن بۇ شەكىلدە ئوتتۇرىغا چىقىدۇ. گەپنىڭ پوسكاللىسى نېمە دېسىڭىز، بىر جۈملە، ۋەتەنداش، بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتى. بۈگۈن پۈتۈن دۇنيا جۇڭگونى تونۇپ يەتكەندە، بۈگۈن پۈتۈن دۇنيا جۇڭگونى تەھدىت، دۇنياغا تەھدىت دەپ تونۇپ يەتكەندە، مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا دۇنيادىن كېلىۋاتقان بېسىم ئالدىدا جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىنىڭ مۇشۇ ھالغا چۈشۈپ قېلىشى بۇ مۇقەررەردۇر. سىز بىلەن بىز مۇشۇنداق سۆزلەپ تۇرىمىز، جەرياننى، نەتىجىنى كۈتىمىز، ۋەتەنداش. ئالدىمىزدا 2 ئاي ۋاقىت قالدى، ھېساب 8-ئاينىڭ 27-كۈنىگە. ئالدىمىزدا 6-ئاي كىردى، 7-ئاي، 8-ئاينىڭ ئاخىرى بولسا 3 ئاي. مۇشۇ 3 ئاي بەلكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان 3 ئاي، رەئىس شى جىنپىڭنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان 3 ئاي. شۇنداقلا كوممۇنىزم ئاسىياسىنىڭ ياكى ئاسىيادىكى كوممۇنىزمنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان 3 ئاي، بەلكى كوممۇنىزم بايرىقى ئاستىدا ۋە نىقابى ئاستىدا ئوتتۇرىغا چىققان خىتايچە مۇستەملىكە سىستېمىسى، خىتايچە مۇستەملىكە ئىمپېرىيەسىنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان 3 ئاي بولۇپ قالامدۇ قانداق؟ سوئال قويدۇم ۋەتەندىشىم سىزگە. ھازىر يەنە بىر كىچىك خەۋەر، ئەمدى قىسقا خەۋەر، ئېكراندا جىددىي خەۋەر. جۇڭگو زور ئۆزگىرىش دەۋرىگە كىرىپ كەلدى. يېڭى دۆلەت رەھبەرلىرىنىڭ چىراي قىياپىتى ئاشكارىلىنىشقا باشلىدى. ئاپېللو ئاخبارات تور، 5-ئاينىڭ 25-كۈنى. ئەمدى يەنە بىر خەۋەر. ئېكراندا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭنەنخەينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى. ئۈمىد ساداسى، 5-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. ئېكراندا 8 ئايدىن كېيىن، ۋاي، كەچۈرۈڭلار، 8-ئايدىن كېيىن خوڭكوڭدا زور ئۆزگىرىش بولىدۇ. 8-ئايدىن كېيىن خوڭكوڭ، يەنى شياڭگاڭدا زور ئۆزگىرىش بولىدۇ. يۈەن گۇڭيى، بىلىسىلەر، يۈەن گۇڭيىنى، 5-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. ئېكراندا قىزىل تام ئىچىدە بوران چاپقۇن. رەھبەر بولۇپ رول ئالغۇچى ئالماشتۇرۇلىدۇ. ئەسلى ماۋزۇ، ۋەزىيەت كونتروللۇقتىن چىقىپ كەتتى. بېيجىڭدا ھەربىي جىددىي ھالەت ئېلان قىلىندى، چىقىپ كەتتى. ئارمىيە ئىچىدە زور ۋەقەلەر يۈز بەردى. جۇڭگونىڭ يۇقىرى قاتلىمى بوغۇلۇپ قالدى. توقۇنۇش يەنە كۆتۈرۈلدى. تۆتىنچى ئومۇمىي يىغىن بەلكى شى جىنپىڭنىڭ ئەڭ ئاخىرقى ئېلىشىش مەيدانى بولۇپ قالىدۇ. ئۈمىد ساداسى تىۋى، 5-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. ئەمدى سىز دىققەت قىلىدىغان ئىش، ئېكراندا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭنەنخەينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى. بىز تۈنۈگۈنلەردە نېمە دېدۇق؟ ئۇيغۇرىستان ئىشلىرىغا ئارىلىشىدۇ. تارىختىن بېرى ئارىلىشىپ كەلگەن، ئارىلىشىدۇ. بىزنىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىندىن ئۈمىدىمىز، بىز ئۇيغۇرلارنىڭ ئۆتكەندە تارىختا يامان نىيەت بىلەن ئارىلاشقان بولسا روسىيە، بۇ قېتىم ئۇيغۇرىستان ئىشلىرىغا ياخشى نىيەتتە ئۇيغۇرلارنىڭ مەيدانىدا تۇرۇپ ئارىلىشىشىنى ئۈمىد قىلىمىز. چۈنكى يېقىندا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇنداق دېدى، مەن دېدى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئورۇنلاشتۇرۇشىغا بويسۇنىمەن دېدى. ئەگەر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇنداق دېگەنلا بولسا، پىرېزىدېنت ۋلادىمىرنىڭ، پۇتىننىڭ بۇ گېپىنى قوللايمىز، ۋەتەندىشىم. ئەنە شۇ پىرىنسىپ، شۇ ۋەدە، شۇ دېگىنى بويىچە كەلگۈسىدە ئۇيغۇرىستان مەسىلىسىگە ئارىلاشقاندا ئىجابىي، يەنى ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىگە پايدىلىق ئىجابىي تەرەپتە تۇرۇپ ئارىلىشىشىنى ئۈمىد قىلىمىز، ۋەتەنداش. پەقەت بۇ ئارىلىشىش ئامېرىكىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە، ئامېرىكا نېمە دېسە شۇ بويىچە، ھەرگىز تارىختىكىدەك، ستالىننىڭ ئارىلاشقىنىدەك ئارىلاشقىسا، ئۇنىڭغا بىز قارشى تۇرىمىز، ۋەتەنداش. ئامېرىكىنىڭ دېگىنى بويىچە ئارىلاشسا، بىز ئۇنى قوللايمىز. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. ھازىر بۇ يەردە جۇڭنەنخەينىڭ ئىشلىرىغا ئارىلاشتى. بۇ ئارىلىشىشمۇ، ئەلۋەتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئىدىيىسى ۋە پىكرى بويىچە. ئۇنى ئارىلاش دېگىنىمۇ يوقتۇ. بويىچە شۇنداق ئارىلاشسا جاھانغا تىنچلىق. روسىيە ئۈچۈنمۇ پايدىلىق، جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبەرلىكى ئاغدۇرۇلغاندىن كېيىنكى جۇڭگو جەمئىيىتىنىڭ قايتا قۇرۇلۇشى ئۈچۈنمۇ پايدىلىق.